تعبدون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. آمنا برب العالمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين. الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. یا الہ العالمین جو اس سے کلام پاک پڑھی گئی نہاد نیاز کی گئی ختم سے پڑھا گیا اپنی بارگاہ کے اندر قبول منظور فرما. اس کا ثواب آقا نامدار تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ کے اندر حج اللہ پیش کرتے ہیں قبول منظور فرما. تمام انبیاء کرام تمام صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تابعین تبع تابعین کی رواہ کو سال صاف کرتے ہیں قبول منظور فرما. یا الہ العالمین تمام عالم اسلام میں جتنے بھی اولیاء اعظام ہیں تمام کی رواہ کو سال صاف کرتے ہیں قبول منظور فرما. اولیاء اعظام کے چار خاندان نقشبندیہ قادریہ چشتیہ صفوتیہ ان تمام کی رواہ کو سال صاف کرتے ہیں قبول منظور فرما. یا الہ العالمین ان تمام نیک لوگوں کے صدقے سے آقا نامدار تاجدار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے صدقے سے اپنے رحم و کرم اور فضل کے صدقے سے اس مقصد کے لیے حاضر نیاز کی گئی جو بھی کلام پاک پڑھی گئی اپنی بارگاہ میں قبول منظور فرما. خصوص بالخصوص تمام کلام پاک کا ثواب حاضر نیاز کا ثواب ختم کا ثواب مرحوم و موقوف احمد علی کی روح کو سال صاف کرنے کی منظور فرما. یا الہ العالمین کا درجات بلند فرما ان کا اپنی رحمتیں اور برکتیں نازل فرما. یا الہ العالمین معصوم کے صدقے سے اس کے ساتھ اس کے والدین کی یا الہ العالمین یا الہ العالمین معصوم کے صدقے سے ہمارے تمام دین کے گناہ معاف فرما. یا الہ العالمین ہم تمام پر اپنی رحمتیں اور برکتیں نازل فرما. خصوص بالخصوص یا اہل خانہ کی تمام تنگیاں تکلیفاں پریشانیاں بیماریاں دور فرما. تمام نیک کارات پوری فرما. یا الہ العالمین کے کاروبار میں برکت عطا فرما. روزی میں برکت عطا فرما. جو بیمار ہیں تمام کا اپنی رحمتیں اور برکتیں نازل فرما. امان و سلامتی عطا فرما. اللهم انزل علينا رحمة اللهم انزل علينا بركة اللهم انزل علينا شفاعة اللهم انزل علينا سلامة اللهم انزل علينا سلامة اللهم انزل علينا سلامة. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على رسول خيرته محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا رب.